जिज्ञासु इंसान को विवेक और वैराग्य की आवश्यकता है। क्यों? आइए देखते हैं आज की वाणी में। जय राम जी की। दिनांक 4 नवंबर, स्वामी लीलाशाह वाणी में आपका स्वागत है। आज का विषय है विवेक और वैराग्य। स्वामी लीलाशाह महाराज जी ने कहा है कि जिज्ञासु को विवेक और वैराग्य की आवश्यकता है। जिस प्रकार पक्षी को उड़ने के लिए दो पंख आवश्यक हैं और उनके अतिरिक्त उड़ नहीं सकेगा, वैसे विवेक और वैराग्य रूप पंखों से ही जिज्ञासु आत्मरस को पा सकता है। विवेक के द्वारा ही पता पड़ता है कि सत क्या है और असत क्या है। वैराग्य असत का त्याग और सत का ग्रहण कराता है। विवेक से जगत की वस्तुएं असत भासती है और इसलिए उनके लिए खटाई उत्पन्न होती है और सत वस्तु की प्राप्ति के लिए मन में रुचि पैदा होती है। जय राम जी की। भगवान का बार बार स्मरण करें, भलाई के काम करें, जितना हो सके दूसरों को सुख दें। जय राम जी की। आज आप वाणी तो देखेंगे, लेकिन वाणी के साथ एक खास संदेश, हिंदी और सिंधी वाणी के बीच में एक खास संदेश। बोलो स्वामी लीलाशाह महाराज की जय। सभई प्यार सां चओ जय राम जी की। मां सभागोमल बालूमल राम रखियाणी भावनगर खां सभई प्रिय मित्रो, भाउरो, माताऊं, भेनरुनि खे मुंहिंजी निमाणी वेनती आहे त रोज़ يوٽيوب تي ۽ فيسبوڪ تي سوامي ليلاشاهه مهاراج جن جي واڻي رات جو نوين بجي لانچ ٿيندي آ. اسان جا ڀاء ڪمليش ڀائي مگناڻي صاحب جن ان ۾ سٺي نموني واڻي ٻڌائيندا آهن ۽ سوامي ليلاشاهه جي واڻي اپرمپار آ. ته سڄي ڏينهن درميان اسان ٻه منٽ پنج منٽ ڪڍي ڪري سه پريوار ملي ڪري اها واڻي ٻڌون ڏسون اهڙي منهنجي سڀني ڀائرن کي نماڻي وينتي آ. بولو سوامي ليلا شاهه مهاراج ڪي جئي. سڀئي پيار سان چئو جئي رام جي ڪي. تاريخ 4 نومبر سوامي ليلاشاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي وويڪ ۽ ويراڳ. سوامي ليلاشاهه مهاراج جن چون ٿا ته جگياسوء کي وويڪ ۽ ويراڳ جي ضرورت آهي. جهڙيء ريت پکيء کي اڏامڻ لاء ٻه پر ضروري آهن ۽ انهن بنا اڏامي ڪين سگهندو، تيئن وويڪ ۽ ويراڳ روپي کنڀن سان ئي جگياسو آتم رس کي پائي سگهي ٿو. وويڪ جي ذريعي ئي خبر پوي ٿي ته ست ڇا آهي ۽ است ڇا آهي. ويراڳ است جو تياڳ ۽ ست جو گرهڻ ڪرائي ٿو. وويڪ ڪري جڳت جون وستون است ڀاسين ٿيون ۽ ان ڪري انهن لاء کٽائي پيدا ٿئي ٿي ۽ ست وستوء جي پراپتيء لاء من ۾ رچي پيدا ٿئي ٿي. جئي رام جي ڪي. ايشور جو هر هر سمرڻ ڪريو، ڀلائيء جا ڪم ڪريو، جيترو ٿي سگهي ٻين کي سک ڏيو. جئي رام جي ڪي. جن نالي گرن جي ابايا لٽي آ لٽي. او جن نالي گرن جي امايا لٽي آ لٽي. هو پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. هو پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. هو تن جو برو به ڀلو سدا سائو ٿيو سلو. هو تن جو برو به ڀلو سدا سائو ٿيو سلو. هو تنهن کي پوندي نه ڪائي توٽ. هو سوين ويري ورن، لکين دشمن بڻن. هو سوين ويري ورن، لکين دشمن بڻن. هو جنهن کي ليلا شاهه جي آ اوٽ. هو تنهن کي لڳندي نه ڪائي چوٽ. هو سوين ويري ورن، لکين دشمن بڻن. هو سوين ويري ورن، لکين دشمن بڻن. هو جنهن کي ليلا شاهه جي آ اوٽ.